اكو تشوفوا هاد la couche marron اللي تجي مع le pâté تاع ال poulet fumé، c'est sûrement الحاجة la plus toxique اللي تقدروا تحطوها في الفريغو تاعكم. في الجزائر هذا نعيطولو le poulet fumé، وكيما على بالكم ماشي دجاج تاع الصح، c'est un produit ultra transformé اللي كي نروحو نقراو المكونات تاعو ما نفهمو فيهم والو. Bref، une recette de laboratoire. خلونا من ال pâté، اليوم رانا رايحين نهضروا على هاد la couche ولا هاد la croûte اللي نلقاوها مع ال pâté واللي بزاف ناس يحبوها. C'est une couche artificielle اللي تجي يابسة، ملونة ومدخنه، donc fumée chimiquement. ما عندناش هاد ال détail sur l'emballage، بصح généralement يخدموها ب la fumée liquide. C'est un produit industriel معمر ب des résidus كيما les HAP، اللي هي مكونات اللي معروفة باللي مسرطنه. C'est la même chose كيما ديك la croûte كي تتشكل في الماكلة كي نحرقوها. D'ailleurs، لو كان نروحو نشوفو les autres pays، par exemple كيما فرنسا ولا l'Espagne، ما نلقاوش هاد le genre de produit، يعني ما نلقاوش une croûte كيما هادية autour du pâté، وما كان aucune recommandation officielle اللي تخلينا ناكلو هاد la croûte. D'ailleurs، في la réglementation européenne يحذروا من الاستعمال تاع بعض المضافات اللي راهي متواجدة في هاد le pâté. C'est dommage، بصح il faut sensibiliser كامل الناس. دوكا la question qui se pose: est-ce que réellement راكم حابين تزيدوا في درجه الخطورة الماكلة اصلا مشكوك فيها؟ شوفوا نتوما.